عرفان جان، ما ترا وش اتک کنیں وتی مرچی دیوان ءَ و تئی منتوار ایں کہ تو مارا وھد داتگ و مئے دیوان ءَ اتکگ۔ وژنام بات استاد، اللہ شمارا سلامت بکا، شمئے باز باز منتوار کہ شما مارا عزت و شرف بخشاتا۔ سلامت باتے۔ تو وتی حالاں دے عرفان، اے رندا تئی چونی ءَ مطلب کراچی ءَ تئی آہگ ءِ سبب چی بوتگ؟ چونی ءَ اتکگ کراچی ءَ؟ اے رندی استاد منی چوناہا جندے آیگ ءِ وجہ اے بیتگ کہ ما وتی لہتے گانانی تیاری ءَ کنگا، بزاں کہ وتی یک اولی البم ءِ یک کسانیں تیاری کنگا جہد کنگا آں۔ نی ہمیشانی لہتے کارانی واسطہ ما اتکاں ادا کراچی ءَ۔ ہاں، عرفان، گڑا تو تنی وھدی کہ اے سفر ءَ وتی جنان ئے کامیڈی ءِ گا، پدا کامیڈی شاعری ءَ چہ پدا گشندہی ءِ نیمگ ءَ اتکگ ئے۔ تو مئے چاروکاں، گوشداروکاں مطلب گوشت کن ئے کہ اے یک کسانیں اولی رند ءَ تو منی کرا اتکگ ئے، تو کجام کلاس ءَ وانگ ءَ ات ئے؟ ہپت ءَ وانگ ءَ ات ئے؟ ہاؤ سر۔ ہفتمی کلاس ءَ۔ ہاؤ۔ انو کجا سر ئے؟ تو یبرے مارا اے بگوش۔ انی ما 11 کلاس وانتا۔ واہ۔ او مطلب اسی کہ ما 12 انی پیپر داتگاں۔ صحیح۔ اے عرفان، تئی کہ استیں کماش چہ دنیا شتا، بیران تا، لوگی معاملات، جنجال وغیرہ استا۔ تو چونی ءَ وتی سفر چونی ءَ برجا داشت؟ وانگ ءِ؟ وانگ ءِ سفر استاد ہمے وڑا برجا داشتگ کہ کماش ءِ مرگ ءَ چہ بعد وھدے کہ مئے مطلب دمگ ءَ کہ وانگ ءِ سہولت چہ نیست ءَ، گڑا ما پدا وتی ہما بلے گورا شتگ اتاں وانگ ءِ واسطہ۔ اودا چہ تقریباً پنچ کلاس وانگ ءَ چہ بعد پدا گڑا ما اتکاں گوادر ءَ۔ گڑا وھدے کہ فیملی ءَ گوادر ءَ لڈ تو اتکاں، گڑا ادے مطلب گوادر توکا آیگ منی واسطہ من بگوشاں کہ یک بلائیں وش نصیبی بیتا کہ ادا ہما مردم، ہما سنگت یا کہ ہما اسکول تو بگوشے، اسکول توکا منا سک باز مردماں سپورٹ کتا، یعنی کہ ما بگوشاں کہ ما وتی وانگ ءِ واسطہ انچو لوگ والانی سرا بیتگاں، ہمینچو بھی منا مردماں مطلب اودے کلاس فیلو بیتگاں، سنگت بیتگاں، آیاں منا باز دیما آورتا۔ اگاں مرچی مطلب وانگ ءِ سفر ءَ من اے جاگہ ءَ رستگاں، گڑا ایشی ءِ تہا منی فیملی ءَ چہ اگاں بعد کسی ءِ یک حقے استیں، گڑا منی ہما ٹیچرز بیتگاں کہ آناں منا ہما ٹیچر، ہما سنگت، ہما کلاس فیلو کہ آیاں منا ہرچ حوالہ ءَ منی کمک کتا۔ ما یعنی سک باز پورے زندگی ءَ یعنی ہما مہرانی شریدار آں۔ صحیح۔ عرفان، تو کامیڈی شعر نبشتہ کنے، ما گندگ تئی وتی یوٹیوب چینل ہستیں آگا۔ بلے چوشیں ٹاپکے ہست کہ عرفان تو دنیگتا ہمت کت نہ کتا کہ آئی ءِ سر کامیڈی ءِ پیروڈی بہ بنائے۔ باز ہے، باز استاد۔ چشیں ٹاپک سک باز ہیں کہ ما ہمے سوچتا کہ اشانی بابت ءَ مردم انگت ءَ دیمتر ءَ نبشتہ بکن۔ مطلب اش انت کہ ملک ءِ توکا زیادہ انچیں مسئلہ مسائل ہستاں کہ آیانی بارے ءَ ما ہما ٹیم ءَ بھی وتی مطلب جہد کتا، لکھتا، او یا کہ انی ہم ما گیش ءَ چہ گیش نبشتہ کنگا ایں۔ بلے باز چیز انچیں ہستاں کہ مطلب آیانی واسطہ، یعنی کہ تئی چاگرد، تئی ہما ملک ہستے کہ ترا اے چیزے اجازت نہ دیے کہ تو آیانی بارے ءَ بلکھے۔ نی چوشیں بازیں چیز ٹاپک بیتگاں کہ ما آیانی بابت ءَ انگت ءَ نہ لکھتا، جیسے کہ ہمے، اگاں ما وتی سیاسی حوالے ءَ بچاریں، ما ہر وقت ءَ ہمے چیز ما کوشش کتا یا کہ منی کوشش ہمے بیتا کہ ما اگاں سیاسی حوالے ءَ یک چیزے کہ نبشتہ کناں، گڑا آ سیاسی حوالہ مطلب بہ بی، بلے آئی ءِ تعلق گوں مطلب ہما قوم ءِ مسئلہ ءِ سرا بہ بی، ہما قوم ءِ جیڑہ ءِ سرا بہ بی کہ قوم ءِ گوما درپیش ایں۔ مطلب آئی ءِ تہا دگہ سیاسی پارٹی، دگہ سیاسی مردم، چوشیں مردم ہچ وڑا، مطلب شی کہ ٹارگٹ کنگ مہ بی۔ منی وجہ ءَ چہ کہ پدا دگہ جیڑہ بیت بکن۔ اچھا عرفان، بس تو پیروڈی و کامیڈی نبشتہ کنگ ءَ، وھد وھد سر ما گندیں سنجیدگیں ہم شعر نبشتہ کنگ ءَ، باز خوبصورتیں وڑیا شعر نبشتہ کنگ ءَ، تئی شعر ءَ سنجیدگیں شعر ہم گوش داریں و تئی پیروڈی ہم گوش داریں۔ بلے یک سوال ایش انت کہ تو آیا تو وانگ ءَ ئے، آیا تئی واب ہم ہمیش انت کہ تو یک پیروڈی رائٹرے یا کامیڈی پوئٹری بکنے، شاعری بکنے و سنگنگ ہمے وڑا بکنے، یا تو کہ وانگ ءَ ئے، ایشی ءَ چہ علاوہ تئی چوشیں وابے ہستیں کہ تو زند ءِ دگہ پڑے ءَ روگ لوٹ ئے یا اے ازم ءَ یلہ دیئے وھدے ءَ؟ نا استاد، ایشی کہ ازم و یل دیگ نہ بی۔ اے ازم کہ مطلب ایشی کہ ما ہما وھدی کہ کسان بوتگاں، منی دل ءَ بیتگ کہ ما بلکاں یا کہ شعر بگوشاں، گانا بجناں، اے ازم و یل دیگ نہ بی۔ بلے چونکہ اگاں تو دگہ وابی بابت ءَ بگوشے، گڑا چونکہ ہما ٹیم وانگ ءِ حوالہ ءَ چہ یا کہ منی اے دگہ چاگردی ہما کارانی حساب ءَ، گڑا منی جند ءِ دل ءِ خواہش بوتگ کہ ما یک ٹیچرے جوڑ بہ باں۔ مطلب ایش کہ ٹیچنگ ءِ واسطہ ما سک باز، یعنی کہ جہد کتا، کوشش کتا و منی دیمترا واب ہم ہمشیں۔ ہاں۔ بلے من گوشاں کہ من وتی ازم ہم ہمے وڑا کہ من دیما برگائیں، وتی جہدا کنگائیں، ہمے وڑا آ منی ازم ہم منا گون بہ بی۔ صحیح۔ تو کہ استیں وتی ازما دیما برگ لوٹے کہ ازم ہم دیما برو، و ٹیچنگ پڑا ہم کہ استیں تئی واہگیں، ہاں۔ وابیں کہ استیں ما دیما بیا۔ اچھا عرفان، ما تئی گوشداروک یوٹیوب ءَ یا کہ چی ءِ توکا است؟ کجا گیشتر؟ انسٹاگرام ءَ، یوٹیوب ءَ کجا گیشتر است؟ منی چاروک گیشتر یوٹیوب ءَ، پرچہ کہ ما اول سرا یوٹیوب ءِ توکا کار کتا، منی گیشتر چاروک یوٹیوب ءَ۔ یوٹیوب ءَ۔ تو اے چو کدی مارتا کہ تئی ہما کہ چاروکاں، گوشداروکاں، آ کہ استیں عمر ءِ لحاظ ءَ اگاں ما اشاناں بار کنیں، تو آ کجام عمر ءِ مردماں، کسانیں زہگاں، ورناہاں، کماشاں، گیشتر ترا دلبڈی چہ کجام مردمانی نیمگ ءَ رسیت؟ درستانی نیمگ ءَ استاد، من ءَ باز دلبڈی رسی، بلے چونکہ ہما کسانیں یعنی کہ چک استاں یا کہ کسانیں گونڈو استاں، آ یعنی کہ مئے ہمے کار ءِ توکا زیادہ تر مارا دلبڈی دیاں۔ ہاں۔ پرچہ کہ اگاں آ شاعری بہ بی یا کہ آ گشندہی بہ بی، آئی ءِ توکا آ گپانی سمجھگ ءِ واسطہ ترا مطلب اشی کہ کم و باز یعنی کہ تئی پشت ءَ تئی وانگ بہ بی، پشت ءَ تئی چی بہ بی، تو یعنی کہ آ شاعری ءَ سرپد بیت کنے۔ بلے چونکہ پیروڈی بہ بی یا کہ کامیڈی بہ بی، اے یک انچیں پڑے کہ اشی ءِ توکا یک کسانیں بھی مردمے یا گونڈوے ہم سرپد بیت کت کا کہ من چی گوشگ لوٹگا آں۔ لہذا منا سجنا چہ گیشتر یعنی کہ دلبڈی اگاں یک مردمے ءَ رسی، گڑا گیشتر گونڈو یعنی کہ کسانیں چک و پدا آیاں چہ بعد مئے وتی مطلب ہما گوشداروک کہ آ منا چہ بنیاد ءَ چہ گوشدارگاں و ہمایانی دلبڈی آں۔ تو گیشتر عرفان کیا چہ مطلب در برگ ءَ یا در برتا پیسرا؟ مطلب شاعری ءِ کرا مئے کرا لہتے نام ءَ، مطلب پیسرا جست کتا، بلے پدا مئے چاروک گوشا چونکہ تو نوں مئے کرا اتکگے، ہاں۔ تئی توکا گیشتر میچورٹی اتکا، آ ٹیم ءَ تو کسنے ہفتے کلاس ءِ اسٹوڈنٹ بوتگے، نوں تو کسنے انٹر ءَ وانگا ئے، بازیں چیزاں کسنے تو نوں شرتریں وڑیا کسنے آنا آبزرو کتگا، چارتگا، دیست کت کن۔ تو یک حسابے لہتے چیز شفٹ کتا۔ ہاں۔ شفٹ کنگ ءِ مراد اش انت کہ تو یک رائٹرے بوتگے، لکھگا ئے، کامیڈی لکھگا ئے، مطلب ادا تئی انسپائریشن چہ کجا بوتا، کئی کرا بوتا؟ پدا تو کہ شفٹ کو لہتے چیزانا تو سنگنگ بندات کتا۔ ہاں۔ تو نوں گلوکاری جنگا ئے، کرگا ئے۔ نوں اے دو چیزاں ترا گونا۔ ہاں۔ مطلب اش انت کہ تو بسمجھ کہ بلوچی ءَ گوشن کہ مشکا وتا جنگانی روپگے وت چیشا؟ ہاں۔ روپگے گونے۔ ہاں۔ تو یکی مطلب تئی وانگ و تئی کہ استیں، اے سنگ لکھگ و ایشا تئی واسطہ بلائیں بوجھ۔ تو پدا سنگنگ گوشندہی وشن کہ اسٹوڈیو لوٹی، خرچہ لوٹی، اے سجی چیز لوٹی۔ بالکل، ہاں۔ تو ایشانا چون مطلب، اے دو سے سوال تا من کلا ما اور کتا۔ بنیاد ءَ من کہ شاعری بندات کتا بیتا، بنیاد ءَ یعنی کہ شاعری اگاں بچارے گشندہی منا چہ کسانی ءَ گون بیتا۔ مطلب اش کہ ما شاعری ءَ چہ پیسر گشندہی بوتا، کسانی ءَ چہ ما سوت جتا، کسانی ءَ چہ ہما وری کہ ما بلا بیتگیں، وھدے کہ بلنے گورا اودا کہ مطلب سیر بیتگاں، گڑا ما سیرانی سرا محفلاں گانا مانا جتا۔ ہما بری و گڑا وھدے کہ ما شاعری کہ ما گوادر ءَ کہ اتکگتاں 2017 ءَ چہ، مطلب ما پدا گڑا شاعری یا کہ شاعری ءِ پڑا اتکگتاں، جو کہ بنیادی ہما کہ منی، یعنی کہ آئی ءَ منا سک باز سپورٹ کتا شاعری ءِ حوالے ءَ چہ، منا کتاب داتا وانگ ءِ واسطہ یا کہ چیز من سمجھتگاں، سر شامر دیدگ بیتا کہ ہما آ من ٹیچر بیتا، ہر وقت ہما ہور بیتگیں۔ بلے پدا کہ ای گشندہی نیمگا کہ منی شفٹ کہ بیتگاں، گڑا ما بازیں مردماں چہ یعنی کہ، یعنی آیاں چہ ما سک باز یعنی کہ اثر زرتا، اثر قبول کتا، یعنی کہ اگاں شاعری حسابا بہ بی یا کہ گشندہی حسابا بہ بی، باز مردمانا ما گوش داشتا، شاعری حسابا ما آیانا ونتا، اور بلکہ بیتکاں آ مردم کہ ای چیزا سرپد نہ باں، نہ زاناں، گڑا مرچی مطلب تئی پروگرام ءِ لحاظا ما یعنی گوشگ لوٹاں کہ من باز مردم ای چیز گوشتگ کہ تو سجن چہ گیشتر مطلب تو تنویر نظر گانے سجن چہ گیشتر پرچہ کامیڈی کنے۔ باز مردم مطلب اگاں تو مرچی چینل ءَ بچارے گڑا منی تو بگو کہ گیشتر گانا جست تنویر نظر ءِ گاں، بلے ای چیز مطلب ما ہچبر ظاہر نہ کتا۔ مرچی تئی پروگرام ءِ لحاظا من ایشی ءَ را قوم ءِ دیما پیش کنگ لوٹگا آں کہ اگاں منی نزا اگاں یک تنویر نظر ءِ ہما کہ دوستداروک یا کہ ہما گوشداروک کہ بیتگاں، آیانی توکا من گوشاں کہ منا چہ اگاں یک مردمے کہ گوشداروکے آئی ءِ ہستیں، گڑا من ہمایانی توکا ہوار آں۔ واہ، پرچا کہ واہ۔ من آئی ءِ سجنا چہ مستریں، یعنی کہ گوشداروکا چہ یکے آں۔ صحیح۔ پرچا کہ من آ، یعنی کہ بنیاد ءَ بگر تاکہ انیگا تک گیش ءَ چہ گیش ما گوش داشتہ و آئی ءِ ہما شعر، آئی ءِ طرز، ہما من باز دوست بیتگاں۔ و یعنی کہ یک آسانیں چیز توکا انت کہ شریں وڑیا، یعنی کہ مئے ہمے لبزانی توکا کاینت، منی دوستی ءِ مہر آئی ءِ گوما، و آئی ءِ وتی مہر محبت بیتگ کہ ہر وھدے ما آئی گوما کہ ملتگاں یا کہ آئی گوما حال احوال کہ بی، ہمارا دلبڈی دا۔ و ای یعنی کہ مئے شاعرانی یا کہ مئے گشندہانی سجن چہ مستریں یعنی کہ شری ءِ، یعنی مزنی ءِ، جو کہ من باز دوست۔ ہسٹری میکر بلوچی۔